ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سەدىقە روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2019-يىل 5-ئاينىڭ 28-كۈنى، ھەپتىگە سەيشەنبە. ۋەزىيەت توغرىسىدا بىر كەلىمە سۆز. پىرېزىدېنت ترامپ ياپونىيەدىكى زىيارىتىنى ئاخىرلاشتۇرۇپ قايتتى. بۇ بىر. ئىككىنچىسى، پىرېزىدېنت ترامپ ياپونىيەدە ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې بىلەن بىرلىكتە مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا جۇڭگو تەرەپ ئوتتۇرىغا قويغان سودا سۆھبىتىنى ئەسلىگە كەلتۈرۈش توغرىسىدىكى تەكلىپكە پىرېزىدېنت ترامپ ئامېرىكىنىڭ تەييارلىقى يوق دەپ جاۋاب بەردى. بىز بۈگۈن شۇلارنى دەۋر قىلغان ھالدا، شۇ ۋەزىيەتنى دەۋر قىلغان ھالدا ۋەتەنداشلارغا لېكسىيە سۆزلەيمىز. بىرىنچى ماۋزۇ مۇنداق. جۇڭگو ئەمدى پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنى سەل چاغلىماسلىقى لازىم. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 26-كۈنى دۇنيا گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا جۇڭگو سودا ئۇرۇشىنىڭ جىددىيلىشىشىگە 2 ھەپتىچە بولدى. سودا ئۇرۇشىدىن پىرېزىدېنت ترامپ قوزغىدى. بۇنى دۇنيا گېزىتى، خىتايچە گېزىت دەۋاتىدۇ. ئەمەلىيەتتە ئامېرىكىدىكى كۆز قاراش سودا ئۇرۇشىنى بۇنىڭدىن 30 يىل بۇرۇن جۇڭگو ئۆزى باشلىغان ئىدى دېگەن كۆز قاراش. جۇڭگو ئۇرۇشنى قارشى ئېلىشقا مەجبۇر بولدى. 2 يىلدەك ئېلىشىش ئارقىلىق ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ھازىر رېئاكسىيە دەۋرىگە كىرىپ كەلدى. جۇڭگو ئامېرىكىنى ئومۇميۈزلۈك تەنقىدلەشكە باشلىدى. مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى جۇڭگونىڭ خەلق گېزىتى، رېنمىنرىباۋ، يەنى شىنخۇاشى قاتارلىق ئاگېنتلىق ۋە تەشۋىقات ئورگانلىرى ئارقا-ئارقىدىن ماقالە ۋە خەۋەرلەرنى ئېلان قىلىپ، ئامېرىكىغا ھۇجۇم قىلىشقا باشلىدى. تور بەتلىرى بۇ ھۇجۇم قىلىش ماقالە خەۋەرلىرىنى كۆچۈرۈپ بېسىپ، ئىككى دۆلەتنىڭ ئوتتۇرىسىدىكى سۆھبەتنىڭ پاكىتلىرى ۋە جەريانىنى تىلغا ئالمايدىغان دەرىجىگە يەتتى. پۇقرالارنىڭ مېڭىسىنى يۇيۇشقا باشلىدى جۇڭگودا. مۇشۇ پەيتكە كەلگەندە بىز ئامېرىكىنىڭ ھەقىقىي مەقسىتى نېمە دەپ سوئال قويۇشقا مەجبۇر بولىمىز. ئۇزۇندىن بېرى ئامېرىكىدا ئىككى پارتىيە تاشقى سىياسەتتە بىردەك بولۇپ كەلدى. سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى دەۋرىدە ئامېرىكىغا يېتىپ كەلگەن تەھدىتنى ئىككى پارتىيەنىڭ بىر تەرەپ قىلىشى، يەنى ئامېرىكىدا دېموكراتلار پارتىيىسى بىلەن جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ بىر تەرەپ قىلىشى پەرقلىق بولدى، خالاس. ئامېرىكىنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتىمۇ شۇنداق. جۇڭگو ئامېرىكا دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتقاندىن بېرى، ئامېرىكا سىياسەت ساھەسىدە، سودا ساھەسىدە، سىياسەت ساھەسىدە، سودا ساھەسىدە كومپارتىيەگە قاراتقان مۇئامىلە، ئېھتىياتچانلىق، ياخشىچاق بولۇش. ئىقتىسادىي جەھەتتە جۇڭگونىڭ بازىرىغا ئېرىشىش ياكى ئىزدىنىش، سىياسىي جەھەتتە جۇڭگونى خەلقئارا تۈزۈلمىگە ئېلىپ كىرىپ، جۈملىدىن دۇنيا سودا تەشكىلاتىغا ئېلىپ كىرىپ، كومپارتىيەگە ماھىيەتلىك ئۆزگىرىش ئېلىپ كېلىش، ئاشكارىلىق يېتەكلەش، جۈملىدىن دېموكراتىك قانۇن بىلەن دۆلەت باشقۇرۇش تۈزۈمىگە يېتەكلەش. تيەنئەنمېن قىرغىنچىلىقى دەۋرىدە پۈتۈن دۇنيا جۇڭگونىڭ زورىۋاللىقىنى ئەيىبلىگەندە، ئامېرىكا بېيجىڭغا مەخپىي ئەلچى ئەۋەتىپ، خەلقئارادا يېتىم قالغان جۇڭگوغا تەسەللى بەرگەن ئىدى. دېمەك، پىرېزىدېنت ترامپ ئەپەندىدىن بۇرۇنقى ئامېرىكا دۆلەت رەھبەرلىرى جۇڭگوغا شۇنداق سىياسەت قوللانغان ئىدى دەۋاتىدۇ خىتاي تىلىدا نەشر قىلىنىدىغان دۇنيا گېزىتى. جۇڭگونىڭ كىشىلىك ھوقۇق توغرىسىدىكى قارا داغلىرىغىمۇ پىسەنت قىلماي، جۇڭگوغا دۇنيا سودا تەشكىلاتىغا كىرىش بېلىتى تارقىتىپ بەردى. سودىدا ئېتىبار بېرىش سىياسىتىنى تەقدىم قىلدى. شۇنىڭ بىلەن جۇڭگولۇقنىڭ تۇرمۇشى ياخشىلىنىپ، ئەركىنلىكتىن ۋاز كېچىپ، كومپارتىيەنىڭ مۇستەبىت ھۆكۈمرانلىقىنى داۋاملاشتۇرۇشىغا يول قويۇڭ. جۇڭگو تېزلىك بىلەن باش كۆتۈردى. ئاخىرى دۆلەت رەئىسلىك تۈزۈلمىنىڭ قەدەملىرىنى بىكار، قەرەلىنى بىكار قىلىپ، مەسىلەن، ئاخىرى دۆلەت رەئىسلىك تۈزۈمىنىڭ قەرەلىنى بىكار قىلىپ، ھەقىقىي باقىۋەندىلىكنى، يەنى ھوقۇقىي باقىۋەندىلىكنى ئىشقا ئاشۇرىدىغان پادىشاھ بولۇشنىڭ چۈشىنى كۆرۈپ، ئامېرىكىنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتىنىڭ سەۋر-تاقەت، ئاق كۆڭۈللۈك بىلەن يولغا قويۇلغان سىياسەت بولۇپ قالغانلىقىنى جۇڭگولۇقلار يۇقىرىقى ھەرىكىتى بىلەن گەۋدىلەندۈردى. ئامېرىكا خىرىس قىلغۇچى دۆلەت سۈپىتىدە بۇ قېتىم تەييارلىق بىلەن يېتىپ كەلدى. ئامېرىكا خىرىس قىلغۇچى دۆلەت سۈپىتىدە بۇ قېتىم تەييارلىق بىلەن يېتىپ كەلدى. مەقسەتكە يەتمىگۈچە ئامېرىكا ئەمدى توختىمايدۇ. روشەن بىر مىسال شۇكى، تەيۋەن مەسىلىسىدۇر. ئۆتمۈشتە تەيۋەننى ئۇزۇندىن بېرى قوللاپ كېلىۋاتقان ۋە ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى ۋەزىپىسىنى ئۆتەۋاتقان جون بولتون، ئاڭلاشلارغا قارىغاندا، تەيۋەننى زىيارەت قىلماقچى بولۇۋاتىدۇ. پىرېزىدېنت ترامپنىڭ تەستىقلىشىنى كۈتۈپ تۇرۇۋاتىدۇ. ئەگەر ئالدىمىزدىكى 6-ئاينىڭ ئاخىرىدا پىرېزىدېنت ترامپ بىلەن شى جىنپىڭ 20 دۆلەت باشلىقلىرى يىغىنىدا كۆرۈشۈپ، ھەر قانداق نەتىجە ھاسىل قىلالمىسا، ئارقىدىنلا ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى ياردەمچى ياكى مەسلىھەتچىسى جون بولتوننىڭ تەيۋەننى زىيارەت قىلىشى مۇمكىنلىككە ئايلىنىدۇ. ئامېرىكىنىڭ مەجبۇرلاش خاراكتېرلىك ئىسلاھات ئېلىپ بېرىشنى تەلەپ قىلىش مەسىلىسىگە دۇچ كەلگەندە، جۇڭگو كومپارتىيەسى يول قويۇش كېرەكمۇ ياكى يول قويماسلىق كېرەكمۇ؟ يول قويمىسا، ئامېرىكا بېسىم ئىشلىتىدۇ. دەسلەپتە تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن بىلەن تېلېفوندا سۆزلەشكەنلىكى تاسادىپىي بىر ئىش ئەمەس ئىدى. تەيۋەن ماركىسىنى ھازىر ئۇرۇشنىڭ گىرۋەكلىرىگىچە ئىتتىرىپ قويۇش زادى نېمە ئۈچۈن؟ بېيجىڭ ھۆكۈمىتى پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنى ئەندى سەل چاغلىماسلىقى كېرەك.